كەچۈرۈڭ، ۋەتەنداش، كۆزەينىكىمنى تېگىشىۋالدىم. ئۇنتۇپ قالىدىكەن ئادەم بەزىدە شۇنداق نېمىلەرنىچۇ. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2020-يىل، 12-ئاينىڭ 29-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. سىزگە بۈگۈن ئوقۇيدىغان ياكى سىزگە ئېيتىپ بېرىدىغان، سۆزلەپ بېرىدىغان ۋەزىيەت مۇنداق. بۇ كىچىككىنە ھەم لېكسىيە بولسۇن، ھەم ۋەزىيەت توغرىسىدىكى سۆز بولسۇن، جۇمۇ. ناھايىتى نۇرغۇن تەسەۋۋۇرىڭىزغا ئالىدىغان نەرسىلەر مۇشۇ يەردىن چىقىدۇ، ۋەتەنداش. ۋەزىيەت. ياپونىيە جۇڭگونىڭ ئۇيغۇرلارنى باستۇرۇش پاكىتلىرىنى قولغا چۈشۈردى. كېلىش مەنبىيىنى ئاشكارىلىمىدى. ئامېرىكا ۋە ئەنگلىيەنى پاكىت بىلەن تەمىنلىدى. ماۋزۇلۇق خەۋەر. 12-ئاينىڭ 28-كۈنى تەيۋەن مەركىزىي ئاگېنتلىقىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ياپونىيە گۇڭتۇڭشېخ مۇنداق خەۋەر قىلىدۇ. ياپونىيە ھۆكۈمىتى جۇڭگونىڭ ئۇيغۇرلارنى نەزەربەند قىلىش پاكىتلىرىنى قولغا چۈشۈردى. ئۆتكەن يىلى ئامېرىكا، ئەنگلىيە ھۆكۈمەتلىرىنى تەمىنلىدى. مۇشۇ پاكىتلار بىلەن تەمىنلىدى. لېكىن جۇڭگودىن ئەنسىرىگەنلىكى ئۈچۈن خەۋەرنىڭ كېلىش مەنبىيىنى ئاشكارىلىماسلىقنى پاكىت بىلەن تەمىنلەشنىڭ ئالدىنقى شەرتى قىلدى. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى. ياپونىيە، ئامېرىكا ئالاقىدار كىشىلەرنىڭ ئاشكارىلىشىچە، ئامېرىكا كىشىلىك ھوقۇق مەسىلىسى بويىچە جۇڭگوغا بېسىمنى كۈچەيتتى. ياپونىيەدىن ئېرىشكەن ئىستىخبارات پاكىتلىرى ئاساسىدا جۇڭگونىڭ ئۇيغۇرلارنى باستۇرۇش ھەرىكەتلىرىنى ئەيىبلىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى، دېمەك، ئۇيغۇرلار توغرىسىدا قانۇن چىقىرىۋاتىدۇ، قارار ئېلان قىلىۋاتىدۇ. بۇلارنىڭ ھەممىسى ئاساسلىقى ياپونىيەدىن يېتىپ كەلگەن پاكىتلار دېسىڭىز، ھەرگىز خاتالاشمايسىز، ۋەتەنداش. ئىستىخبارات پاكىتلىرى ئاساسىدا جۇڭگونىڭ ئۇيغۇرلارنى باستۇرۇش ھەرىكەتلىرىنى ئەيىبلىدى. ياپونىيە جۇڭگودىن ۋە چاۋشيەندىن كېلىۋاتقان تەھدىتنىڭ ئۆرلەۋاتقانلىقىنى ئويلىشىپ، ياپونىيە ھۆكۈمىتى ئىچكى جەھەتتە ياپونىيەنىڭ كانادا، ئامېرىكا قاتارلىق ئىنگلىز تىللىق دۆلەتلەردىن تەشكىللەنگەن خەلقئارا ئىستىخبارات ئىتتىپاقى، يەنى بەش كۆزلەر ئىتتىپاقىغا قاتنىشىشنى تەشەببۇس قىلدى. ئىستىخبارات خەۋەرلىرىگە ئىگە بولۇش ھازىر ئۈستەل ئاستىدا قانات يايدۇرۇلدى. قانداق ۋەتەندىشىم، ئامېرىكا قوشما شتاتلىرىدەك بىر بۈيۈك دۆلەت. مەيلى ياپونىيە، دۆلەتلەرنىڭ ھەممىسى بۈيۈك، لېكىن سىزگە، بىزگە كۆڭۈل بۆلۈۋاتقان بۈيۈك دۆلەتلەر ماتېرىيال مەنبىيىنى مانا مۇشۇنداق تەييارلايدۇ. ماتېرىيالنىڭ كېلىش مەنبىيىدىن ماتېرىيالنى مۇشۇنداق قولغا چۈشۈرۈپ، ئالاقىدار دۆلەتلەر، مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى، ئەنگلىيە، بىرىتانىيە دۆلەتلىرىنى تەمىنلەيدۇ. مانا بۇ ھەقىقىي مەنىدىكى ماتېرىيالدۇر. يېقىندا پىرېزىدېنت ترامپ جۇڭگوغا قارىتا شۇنداق بىر ئېغىز گەپنى ئىشلەتكەن ئىدى، ۋەھشىي دەيدىغان. بۇ گەپ تۇيۇقسىز ئېغىزدىن چىقىپ قالدىغۇ دەپ گۇمان قىلغان ئىدىم، ۋەتەنداش. دېمەك، بۇ ماتېرىياللاردىن پىرېزىدېنت ترامپ خەۋەر تاپتى. جۇڭگونىڭ خاراكتېرى قانداق دۆلەت؟ جۇڭگونىڭ مەقسەت مۇددىئايى قانداق دۆلەت؟ جۇڭگو نېمە ئىش قىلماقچى؟ جۇڭگو ئىنساننى ئىنسان، ئادەمنى ئادەم دەپ قارامدۇ يوق؟ دېمەك، ئۇ ئىنساننى ئىنسان، ئادەمنى ئادەم دەپ قارىغاندىلا، ئاندىن جۇڭگو ئۆزىنىڭ ئادەم ئىكەنلىكىنى ھېس قىلالايدۇ دېگەن گەپ. بۇ مېنىڭ گېپىم جۇمۇ، ۋەتەندە. ھېس قىلالايدۇ دېگەن گەپ. شۇڭا يېقىندا پىرېزىدېنت ترامپ ۋەھشىي دېگەن بىر سۆزنى ئىشلەتكەندە ھەيران قالغانىدىم دېگەن بۇ ماتېرىياللار ياپونىيەدىن كېلىپ ئامېرىكا قوشما شتاتلىرىنى تەمىنلىدى، ئەنگلىيەنى تەمىنلىدى دېگەن گەپ، ھۆرمەتلىك ۋەتەنداشلار.